سلام كبرات تعزبتي كما يكنيكم كل سلام وصلنا كله تصفى قبر مساكم زلخو امان تقسته نلوم معنت دما بزعبا بورتفوليو قينو جن ناي فلوطات فاند ماناجرز حنت خاواتهم كاتيوود تبهال ن ارك انفست زبهال ناي اي تي اف وي دما فاند مانجمنت نعود تمرح ابزو ناتا ويب سايت ون ريقم زلنا ارك انفست يبلالو اب innovation ويدما اب سربت خاوي لوطي زومصو تكنولوجي وي معبالتات ويدما كامبانيتات اب اتوم اتوكيرو انفست زغبر اركي انفست بزعبو اينا خنزارب قدمي بزعبو مزرابنا جن انتاي كنبل ندل قدمي حجي بزعبا بورتفوليو كنزارب كلنا ن S&P 500 فولوز غبرو ن نازداق فولوز غبرو وزته بزعبو ام ETF تزاريبنا نيرنا اساتم انتا يبهالو اندكس ETF انديم زبهالو بب سيكتور ون نتا S&P 500 ناب 11 قصلاتات اندحر مقيل كايا نزم 11 ناي تكنولوجي نبينو ناي كوميونيكيشن نبينو ناي هيلث كير نبينو ناي فاينانس نبينو ناي مينرالز نبينو كومون دابله 11 مسمع اقل كاين نوعهم بب حانتي فلوز غبرو ETF اتالو نساتهم دما سيكتور ETF يمزبحالو كومون دابلكا زتفعلالي عينت ETF يمزلو ناي اندكس يلنا ناي سيكتور يلنا ناي كوميديتي ETFs دمالو نبعال جولد نبعال سيلفر فلوز قبرو قد ما حيجي تقيسي نيره نجولد فلوز قبر GLD زبال نسيلفر فلوز قبر كا SLV زبال ناي بوند تراي بينهم ETF دمالو بوند ETF زبالو TLT زبال ETF هالو HYG زبال ETF هالو نبينهم ناي ديفيدند تراي مكليت زهوبو ستوك نوعهم ترنيفو ETF زفتر ديفيدند ETF زبال هالو كم بعال SCHD كالوتون international ETF زبالو نا international كامبانيتات وي ستوك تراي ترنيفوز EFA EEM زبالو كال زتفعلالين ابنت نكارنسي نبات إراتات تراي زترنف ETF هالو UUP زبال كال ابناي نازداق ون كنعير كلنا وي نازداق دي وي دما S&P دي ات فولاتيليتي كبن لتقنايت واقاتات كمي هالو وي فرحن سسعن نايتم اوفرت كمي هالو زغلص الكاون VXX بحال عينت ETF هالو alternative ETFs بحال لو نابنت ناي ريل استيت ناي انفراستراكشر ناي ارت نوزته ز فولوز غبرو حجتي ETF كنبل كلنا درزن عينت ETF كله مالتهم حدا خاواتهم ازي ارك انفست نبلو زلنا هنا ارك انفست امنتاي انفست يقبر حجب زنات ويب سايت ندينا زلنا نابنت ات كامباني مجمرتا زفوت اورو ETF ارك كيز بحال اذا ارك كاين انوفيشن بحفشان انوفيشن اب كل عينت كفالات نا اندستري نابنت ابنا AI ابناي DNA تكنولوجي ابناي روبوتكس ابناي فاينانشال تكنولوجي از فينتك نبلو ابناي EV كم زناي بعال الكتريك فيهيكل كم ناي بعال تسلا وزته بحفشان كلهم عينت سر مسرتاو لوطكم زغلو كامبانيتات ترنفا بيلو نا انوفيشن يلو ارك كي زبحال فطيرهم بدحريو ارك دبليو زبحال نيكست جينيريشن انترنت يلوم صوعوون ني انترنت تكنولوجي زحجز كان بعال ناي AI سوفتوير ناي كلاود ناي اي كوميرس ناي ديجيتال والت قله نعوم او اوتوماتيكيروم زعايو تكالات نكل زطرنفه ارك دبليو زبحال فطيرهم مالتي كالون ارك كيو زبحال اللوم ن كمزناي اوتوميشن ناي درون ناي الكتريك فيهيكل كمزناي تسلا ناي روبوتكس وزته زطرنفون حد خسايرهم مالتي كالون اركجي زبحالالو ني جينوميكس وي دما ني جين اديتينغ ني ميديسين ني بايوتيك وزته كسايز غبرالو استفارالي عينت يزلوم لو ما انت حجي افت ويب سايت ناتم اتينا نريهم زلنا ارك انفست ولا هو اب ويكيبيديا اتينا نريهم نخلينا تي ناتم حفشاوي مع $10 بليون asset under management مانيج غبرو $10 بليون ارك انفست بكاتيود تبهال فلتي فاند مانجر بزا نري ازلنا سبيتي باز مرح كوينو كم زبلنايو اب سور مسرتاو لوط زومصو ناي انوفيشن تكالات اب كوم
ኣተኪራ ኢንቨስት ትገብር ሕጂ ብዛዕባ ናይቲ ካምፓኒ ንዕኡ ልክዕ ከምቲ ንሕና ፖርቶፊልዮ ክንሰርሕ ኮለና ዝፈተናዮ ነዝናታ ፋንድ ድማ ኣብቲ ፖርቶፊልዮ ይእቲና ክንርኤና ማለት እዩ ካብቲ ቀዳማይ ናቶም ETF እዚ ARK Innovation ETF ወይ ድማ RKK ዝበሃል ኮይኑ እቲ ንሱ ሒዝዎ ዘሎ ካምፓኒታት ምስ ንሪኦ 47 ካምፓኒታት ኣለዉ ካብኣቶም እቶም ዝለዓሉ 25 ካምፓኒታት ምስ ንሪኦም ቀዳማይ ተስላ ልዕሊ 12% ሒዙሎ ተስላ ናይ ኤሌክትሪክ መኪናን ካልእ ምስኡ ዝመሳሰል ዝተፈላለዩ ዓይነት ዝሰርሕ ካምፓኒ ኮይኑ ናይ AI ካምፓኒ ይኹን ክንብሎ ንኽእል ወላ እውን ናይ ኤሌክትሪክ ቬሂክል ካምፓኒ ክንብሎ ንኽእል ማለት እዩ እዚ ክሪስፕ ዝበሃል ዘሎ ኣብቲ ናይ ጂን ቴራፒ ናይ ባዮቴክ ካምፓኒ እዩ 5% ኣለዎ እዚ ኮይን ቤዝ ፕላትፎርም ናይ ክሪፕቶ ካረንሲ እዩ እዚ ቴምፐስ ዝበሃል ዘሎ ድማ እዚ ፕሪሲሽን ሜዲሲን ዝበሃል ኣሎ ምስ ሜዲሲን ዝተሓሓዝ ሶፍትዌር ወይ AI ቴክኖሎጂ ኮይኑ እዚ ሾፒፋይ ምስ ኢኮመርስ ዝተሓሓዝ ምዕቡል ናይ ኢኮመርስ ፕላትፎርም እዩ ሕጂ ኣብዚ ኣርክ ከይ ንሪኦ ከም ዘለና ካብ ዝተፈላለዩ ዓይነታት ዘጠቃለለ እዩ እዚኣቶም ብሓፈሻ ኣብ ዓውዶም ሱር መሰረታዊ ሱር በትኻዊ ለውጥ ከምፅኡ ተባሂሎም በትካል ተኣሚንሎም ዝተመርፁ እዮም ማለት እዩ ሕጂ ኣብዚ ወላውን ከም በዓል ፓላንቲር ከም በዓል ሮቢን ሁድ ዝኣመሰሉ ብሓፈሻ ኣለዉ ማለት እዮም ኣብቲ ካልኣይ ናቶም ድማ ARKW ዝበሃል ኣብ ኔክስት ጀነሬሽን ኢንተርኔት ዘተኩር ኮይኑ ኣብዚ ሕጂ ንተስላውን ኣምፅያትላ AMD ሮኩ ሁድ ሾፒፋይ ኣብዚ እውን መፅኦም ኣለዉ ማለት እዮም ከም ሳልሳይ ARKQ ዝበሃል ኣለዎም እዚ ንኦቶኖመስ ቴክኖሎጂ ኣውቶ ዝኸዳ መካይን ይኹን ዝተፈላለዩ ዓይነት ወላውን ድሮን ክኸውን ንኽእል ኤቪ ክኸውን ንኽእል ሮቦቲክስ ክኸውን ሮቦት ክኸውን ንኽእሉ ብሓፈሻ ማሽን ኣብ ኢንዳስትሪ ዝሰርሑ ማሽናት እውን ክኸውን ንኽእል ብሓፈሻ ኦቶኖመስ ቴክኖሎጂ ዝጥቀሙ ማለት እዮም ኣብዚ ሕጂ ንሳልሳይ ግዜ ተስላ ንሪኦ ኣለና ተስላ እውን ኣብዚ ልዕሊ 12 ሚእታዊት ኣለዎ ቴራዳይን ዝበሃል ኣሎ ልዕሊ 10 ሚእታዊት ከምኡ እንዳበልና ወላ ፓላንቲር AMD እውን ክንሪኦም ንኽእል በቢ ነናቶም ፐርሰንቴጅ ተዋሂቦም ኣሎ ከም ራብዓይ ድማ እዚ ARK Genomics ዝበሃል እዚ እውን እንተርኢናዮ ልዕሊ 35 ትካላት ብከምዚ ፐርሰንት ተቢሎም ኣለዎ ማለት እዩ ከምቲ ቅድሚ ሕጂ ብዛዕባ ፖርቶፊልዮ ክንሰርሕ ከለና ነዛ ዌብሳይት ዝተጠቀምናላ ሕጂ ድማ ንዓ ክንጥቀመላ ኢና 10,000 መበገስ ኣለና ካብ 2016 ክሳብ 2025 እዩ ወርሓዊ $200 ክንእቱ ኢና ሪባላንስ ኣይትግበረልና ክንብላ ኢና ሕጂ ናብቲ ፖርቶፊልዮ ምስከና ቀዳማይ ናይ ARK ኢንቨስት እቲ ARKK ዝበሃል እዩ ንዕኡ ክንእትዎ ኢና ካልኣይ ARKW ነዚ ክንእትዎ ኢና ሳልሳይ ARKQ ክንእትዎ ኢና ራብዓይ ድማ ARKG ናይ ጂኖሚክስ ማለት እዩ ኣርባዕተ ስለ ዝኾኑ በቢ 25 ክንእትዎም ኢና 25% ካልኦት እውን ኣለዉ ARKF ARKX ዝበሃሉ ARKF ኣሎ ARKX ኣሎ እንተኾነ ግን እንታይ እዩ እዚኣቶም ድሕሪ ኮቪድ ኣብዚ ድሕሪ 2019 ድሕሪ 2020 ዝመፁ እዮም እዞም ኣርባዕተ ግን ካብ ቅድሚ 10 ዓመት ስለ ዝነበሩ ንሕና ፖርቶፊልዮ ድማ 10 ዓመት ክንሰርሕ ስለንደሊ ነዞም ኣርባዕተ መሪፅና ማለት እዩ እቶም ካልኦት 2 ዓመት 3 ዓመት 5 ዓመት ጥራይ ዝገበሩ ስለ ዝኾኑ ኣብዚ ክንእትዎም ኢና ነዞም ኣርባዕተ በቢ 25 ሚእታዊት ምስ ገበርናሎም ኣናላይዝ ክንብላ ኢና እቲ 10,000 ዝነበረ 111,000 ኮይኑሎ ማለት እዩ ኣብቲ ናትና ናይ ቅድሚ ሕጂ ዝሰርሕናዮ ግን ብኒቤና ናይ ቫንጋርድ ኒቤና እታ VOO ክንገብር ከለና 98 መፅያትልና ነይራ KKQ ምስ ደመርናላ 117 ከባቢ መፅያ ነይራ ብድሕሪ ድማ 150 ድሕሪ 200 እንዳበልና ኣምፂና ነይርና ናይ ARK ኢንቨስት ግን 111 መፅኢሎ ማለት እዩ ናፍታ ቅድሚ ሕጂ ርኢናያ ዝነበርና ናይ ETF ኦቨርላፕ ዝብል እንድሕር ከይድና ኣብኡ ነዚ ARKK ምስ ንኣብነት ARKK ምስ ARKW እንድሕር ኣናፃፂርናዮም
لعلي 54 اوفرلاب አለው ማለት ነው ምክንያቱ አብ 3 ETF ናይት ትካል ምስራናየም ተስላ በተደጋጋሚ ፓላንቲር በተደጋጋሚ ካልውን ከም በዓል AMD በተደጋጋሚ ሕጅንታ ይዚ እቲ ኦቨርላፕ ናብነት ካብ 54 ካብ 100 ድሕር ኦቨርላፕ ይገብር ኮይኑ ሲ አርክ ከይ ጥራይ ገዚእ ኻስ አርክ WK ገዛኻ ካላ ዓይነት ETF ካብ ካላ ዓይነት ክትገዝውን ትኽእል ማለት እዩ ምክንያቱ ንኽልቲ እንድሕር ገዚእኻ ዮሲ 54 ኦቨርላፕ አሎ ናብነት እቲ ዝርዝር ናይ ኦቨርላፕ እንድሕር ክንሪኦ ኸይና ናይ ተስላ ሲሞን ንራዮ ተስላ 12% ኣብ አርክ ከይ ማለት 10% ኣብ አርክ W አሎ 10% ኦቨርላፕ ገብራሎ ከም ኣብ ሳልሳይ ውን ኔሩ ማለት ሕጂ ዜን ናይ ክልተ ጥራይና ናጻጽር ስለዘለና ዳንበሪ ኣብዚ እዚኦም ብሙሉኦም ዚኣቶም ኦቨርላፕ ዝገብሩ ዘሎ ማለት እዮም ዚኦም ብፍላይ ዘም ብጸጋም ዘሎ ዚኦም ኩሎም ኦቨርላፕ ስለዝስ ቀንዲ ሽግር ናይ በአርክ ኢንቨስት ዝመሓደር ፋንድ እቲ ኦቨርላፕ ማለት እዩ ኢን ዲቴይል ምስኣተና ሓደ እንድሕር ተዓዚብና ካብ 2017 ክሳዕ 2021 ዝነበረ እዋናት ብጣዕሚ ብዙሕ ናብቲ ፋንድ ብዙሕ ገንዘብ ካብ ኢንቨስተራት መጽዩ ካብ 2017 ክሳዕ 2021 ዓብ ግስጋስ አርኢ ዝበልናዮ እንድሕር በዝምዕቀን ርኢናዮ ኣብ ውሽጢ 4 ዓመት ልዕሊ 700% ይደይቡ እዚ ኣይኮነን ዶ ETF ስቶክ ሓደ ስቶክ ውን ኣብ ውሽጢ 4 ዓመት ክንድዚ ክድይብ ከሎውን ናይ በሓቂ ዓብ ግስጋስ አርእዩ ወይ ድማ ኤክስፖኔንሻል ግሮዝ አርእይና ንብል እዚ ኣብ ETF ክትሪኦ ከለኻ ብጣዕሚ ዘደንቕ ነገር እዩ ዳሕራይ ግን ካብ 2000 መወዳእታ 2021 ክሳዕ እዚ 2024 ኣቢሉ እቲ ETF ካብቲ በፂሕዎ ዝነበረ ስሕበት ምድሪ ከም ዝሰሓቦ ኣስታት 80% ካብቲ ዝነበሮ ወሪዱ ማለት እዩ እንድሕር ርኢናዮ እዚኣ እንድሕር እታልክ ዓምፂና እዚኣ እንድሕር አውሪድናያ 82 ካብ 100 ወሪዱ ካብቲ በፂሕዎ ዝነበረ ማለት እዩ ዳርጋ ኩሉ ሲ መሊስዎ ማለት እዩ እዚ ድማ እንታይ ተቐንዲ ጠንቂ መውድቕ ነዚ እቲ ኢንተረስት ሬት ካብ 2021 ክሳዕ እዚ 2025 ኢንተረስት ሬት ሃይ ላዕሊ ስለ ዝነበረ እዚኣቶም ድማ ናይ ቴክኖሎጂ ንመጻኢ ኣብዚ ሕጂ እዋን ብዙሕ እትዋት ዘይብሎም ትካላት ግን ንመጻኢ ዓቢ ቪዥን ኣለዎም ዓቢ ራእይ ኣለዎም ዓቢ ሚሽን ኣለዎም ወይ ድማ ዓቢ ግስጋስ ዓቢ ዝላኸር እዮም ኣብ ከምዚ ኢንዱስትሪ ተባሂሎም ብናይ ተስፋ ኢንቨስት ዝተገብረሎም ትካላት እዮም ዳኣምበር ብዙሕ ዝእትው ይኮኑን ኣብቲ ኢንተረስት ሬት ዝድይበሉ እዋናት ከምዚ ዝሓለፈ 1-2 ዓመት ኢንተረስት ሬት ናብ 5-600 ደይብዎ ዝነበረ ኣብ ከምኡ ክኸውን ከሎ እቲ ETF ሕማ ኣዋዳድቃ ገይሩ ይወድቕ ማለት እዩ ካልእ ከም ፀገም ክርአ ዝከኣል ንኣብነት አርክ ከይ እንድሕር ኣምፂናያ ኣብቶም ቶፕ 10 እንድሕር ርኢናዮም ክሳዕ 50% ክበፅሕ ዝኽእል ኮንሰንትሬሽን ወይ ከዓ ምፅቕፃቕ ናይቶም ስቶክስ ትርኢ ማለት እዩ ንኣብነት አርክ ከይ እንድሕር ርኢናያ ካብ 2020 ክሳዕ 2021 ጽቡቕ ደይቡ ነይሩ ድሓር ግን ወሪዱ ኢልና የለና ኣብዚ ሕጂ እዋን ፍርቅ ናይቲ በፂሕዎ ዝነበረ ቅድሚ 5 ዓመት ፍርቅ ናይቲ በፂሕዎ ዝነበረ እዩ ዘሎ እቶም ካልኦት ETF እንድሕሪና አርክ W ዳርጋ ናይቲ ቅድሚ 5 ዓመት በፂሕዎ ዝነበረ ወይ ቅድሚ 4 ዓመት በፂሕዎ ነበረ ሕጂ ኣብ ምብፅሕሎ ማለት እዩ አርክ Q እንድሕሪና ነቲ እቲ ዝሓሸ ETF ናይዘም ትካል እዚ አርክ Q ማለት እዩ አርክ Q እንታይ አውቶሜሽን ወይ ድማ ኣብ ናይ ድሮንስ ኣብ ናይ EV ኣብ ናይ ሮቦቲክስ በሓፈሻ ከምዚ ኣብ ናይ ኢንዱስትሪ ምስ ናይ 3D ምስ አውቶሜሽን ገለ ስለ ዝኸይድ ኢንዱስትሪያል ዓይነት እዮም ኣብቲ ናይ ኢንዱስትሪያል ዓይነት ብጣዕሚ ጽቡቕ ግስጋስ ዘርኢ ETF እዮም ገይሮም ኣብቲ ናይ ሕክምና እንድሕሪናዮም እቲ እንተሪኢናዮ ግን ቅድሚ 7 ዓመት ዝነበሩ ዋጋ ኣብኡ ወዲቑ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ነቶም ንሓፂር እዋን ዓሊሞም ኢንቨስት ዝገብሩ ንዕኦም ኣይዋፅን እዩ ንመንዳሉ ነቶም ንርሑቕ ንነዊሕ ንልዕሊ 5-10 ዓመት ምክንያቱ ካብዚ ወዲቑ ዝነበረ ናብቲ ዝነበሮ ንኽምለስ
1600 معلتات وسيدي لولو مالتي ازي لعل 5 عامت كباب 5 عامت مالتي سلازي نتوم عبيتي ناي طروتا غيزيوم زقربه ወይ ድማ ኣብ ናይ ጥሮታ ህይወት ዘለው እዚ እሳቶም ኣብ ከምዛ ዓይነት ETF ከዋፍሩ ይቆሉንም ምክንያቱ እቲ ሓደ ETF እንታይ ናይልናዮ ንኣብነት ኣብዚ ኣዋፊሮም ነይሮም እንተዝኮኑ እዚስ 7 ዓመት ሙሉ ለውጢ ኣየምፅን ማለት እዩ ስለዚ እዚ ነቶም ሃይ ሪስክ ሃይ ሪዋርድ ዝደልዩ ሃይ ሪስክ ተጻዊሮም ድሕር ዝተወሰነ ዓመታት ግን ክትኮስ ከሎ بحيال نهر سلازي تكوس نابنت تا اركيو كنمصاينا اذا اركيو ودي اونيرو كندي ودي اونيرو اركيو ندحرينا كاتلا على بتحو نبره كسعب زتحتي 62% ودي اونيرو اذا 62% ودي اوز نبره كن كاو مستسئ كندي ديبو نيلالنا 220% ديبو سلازي كودو كله ببوزح يزود كتسق كلها ببوزح يزتسق سلازي كم شوهات ناي ريسك ناي كنوسد زلنا تتصاورنت كالت او يمركز مالتي كالي دما مس انترست ريت حما زمدنا سلازلو وي دما انفرس ريليشنشيب هاي انترست ريت زلو اوان اب اركي انفست كنغبر اسكافي معناتو كمتي قدم حجي زبلنايو اتقودو كله لعلي 85 ازي اسكن رياينا كابتا هاي بتي حتى نبرت نابزيا 82 مئتاوي توديقه مالتي اذا حجي نتي بورتفولينا امنا يزحاسيو نابنت 80 مئتاوي نولو زلناس 100 شح اوافير كاتينيركاس 10 شح يزلو زلوتي ناتكا اكاونت مالتي بورتفوليو ناتهم كاب 10 شح نا 111 شح بتي حلنا مستي قدم حجي سرحنايو بفلاي مستنقدامو كمساسل خل تقداميتي 98 شح 50 نيرنا تقليتي 110 شوعات 50 نيرنا ازي او دارغا ياوي إلنا يلنا افتخال 150 شح 290 شح نسو كال عبي زلا زرقنا له بورتفوليو نديو ازي كن دحان كمسل خل كن كم تقدم حجي كل غيزه دغاغي مززاربا اتشار بريشو ندحرينايو 0.59 له ناتنا بورتفوليو دما كاب حدا كتوحد يبلنا اذا كن بتعم وحيدو مالتي كال دما انتي كنرئ لنا اتزحمق عمت زرأيلو 300 وريدوم نيروم بلنا له ماكسيمم زودقلو دما كسع 7% وديقوم بلنا له اذا حجي ازي حساي مالتي كم تعنتو يزبلنايو 100 شح وافير كانيركاس ناب 10 شح 30 شح نحر زورج كاينو دارغا اي رخب مالتي مغنياتو نحنا كنصرحو ندلي ولا هاي ريسك هاي ريوارد ندلد امبر مع 7% زورد كن ريسك خصاور زي كل بزح حوارح وي بزح عمتات قيح بورتفوليو وي دما نيجاتيف بورتفوليو ريو كسنبد زخيل كفرح زخيل نخمم زواص عينت ايكونن مالتي سلازي بحفش ابت ديتيل اندحراتيخا بتعمي حما عينت ريزالتي زلوم جن اندحر كل نجر تراغاغيو انترست ريت نابتحت اندحر وريدو سبدما ناي ريسك ناي موسات شوهاتو اندحر عابي كمزي ابزخونه انفست خغبر اندحر زغواي هالي ابكمو اوان ازي اتوم بتعمي زديبولو مالتي بحفشا كم زبزرعنا 7 بتعمي فولاتايل زخونه ETF زي ابناي SNDP ከተወዳደር ኮለኻስ 25 يوم ወሪዶም ወይ ካዘ ወርስት ይር ኣብ ሓንቲ ዓመት እታ ዝበዝሕ ኮርድዋ ዝኩልስ 18 يوم ወሪዶም አርኪ ETF ግን ክሳዕ 3% ሰለስተ ዕጽፍስ ንታሓትም ቆልቂሉ ማለት እዩ ነቶም ወርሓዊ ዶላር ኮስት አቨሬጅ እንዳጎበሩ ማለት ወርሓዊ ከ200 ዲሓ 500 ዶላር እንዳአተውሲ ወላ ይውደቅ ببزح كوغوزو زغولو نابنت نابت چارت اندحر تمليسنا ازي اندحر نابت چارت تمليسنا ورحاو اندحر سقلنا نغزق خينا ولا ابت كبر اوانات نغزق بزي قدس ابزقن كورد كله كل غزي بزي عرفت اندحر نغزق حلينا وي نغزق نيرنا رايو ابز تحتي ابزي 800 قش كله غزي خلخا دحرنا ب4 سوسا مسوردون غزي خلخا ناب 10 كسع 10 زوصح ونسقيل كاتو تغزا اللخان ولو ابزي ببزحي ابزي اريا غزي خاص لزلخا مزناي لعل تدميرو ات افريج اتي غمغما واغاناتكا ابز ما اخلي زبصح مالتي دحر حنسا كتكوس مس جمره
ببزحي بركتات ابزي امايت بركتات اشحت بركتات حسكا سلازلخا ببزح حنت ورحي مدياب ني 10 اشحت دولار مخسبين اخا مالتي مخنياتو ابزي ببزح سلازغزاها مالتي ካልእውን አምነት ዛ አርክኪኪው ንብላ ዘለና ንምጻያ አብዚ ከመጀመርቱ በብዝሕ እንድሕር ስልካ ትሽምት ከንካ አብዚ ነዊሕ ዓመታት አብዚ ታሕቲ ኮፍ ምስበለ አብዚ ነዊሕ ዓመታት ብሕሱር ዋጋ ናይ ምግዛዕ ዕድል ኣለካ ሓንሳ ክዲ ምስ ጀመረ ግን ምስኡ እቲ ፖርቶፊል ኻይትኮስ ማለት እዩ ስለዚ ኣነ ካፕተን ዝተፋላለያ ናይ አርክ ኢንቨስት ኢቲኤፋት እታ ዝሓሸት ፕሮግረስ ዝረኣኹልና ዛ አርክ ኪው ትበሃልያ أنا نموجدار إلى زمت أخوندي مستقدم حجز سرحنا بورتفيلات أواداديرناس بتم كالوت ماناجرات كمي قسقاسة يريو نحنا دما كاواتم نخن مهار إلى يمتعي زلقو اتزرزر أب كم زاتينا انت عينت ستوك أتو كروي قبرو مجمرتان ريو كلهم عينتات مسرعنا يمزياتهم بدحيو نابتا مفتنيت ناي بورتفيلو خيدنا نزو كل جزء أقداس كساي كنريق لنا نز بيستير وورستير زبزلو زبالة عامتن زحمق عامتن زمتلو نعوها كل جزء أبقمت إتينا سلازي نحنا نويح زعلما كان بلد نخل تقينا كابزم زرعنا يوم أبحانتي ETF ولا نزي أرك كيو زبالنا يوم ولا أو أتوم دي أو أودي ولا أرك دبليو دي أرك كي دي كابسلستيم أب حدا إنفست جبرنا ناتنا إذا فاينانشال مخري كونن جننتايو أب متأي يا أبصر بتخاوي لو تزوم زو كامباني تات أتوكير فوكس جيروس لزجبر من البعض مس ممتأنا AI مس ممتأنا زمت زلوا استفعلالي عينة معبالتات مسؤول تحجيزو نالبعض كتكوس تقولتات تليو حدا خابتم كتكوسو زقولو ETF-ات زي خون زغل سلازي نلوم زبالكو مجلسي أبزو ودي اللهو كسع بخالق تحستو نراخب سلام وسناي مسكولنا